Bismillahirrahmanirrahim. Ve emme taleb. Taleb. Biz de me gotibû piştê fa sebebiye û awa mana me'e. En muqedder tê bîbarekî wacibî geriya nefya ya gere nefya mehdê derbas bibe ya taleba fi'lî. Evet. Me piştê fayê anan piştê fayê dixweyîn di şerhê de. Ji piştê fayê ê ku nefî lê derbas bû me got ji ê ku taleb lê derbas bûbe fe inne yeşmel yeşmelul emre. Hatta yeştemil yaz kirî. Yeşmel insan. Hatta doğru yer yeştemil yaz kirî. Fe inne yeşmelul emre. Şamlê ser emrê tê ke qewli şa'r mesele gotiye ya naqu sîrî eneqen fesîha ila Süleymane fenesteriha. Ya naqu yani ya naqeto. Naday mürexeme. Terxîma naqetê naqet naqet devam bê. Tamam. Yani ya devam sîrî bimeşe. Eneqen yani bloq. Bloq. Tamam. Bloq qismekî ji meşa heywanê ku bast. Fesîhen kafê xwe fire bavêje. Yani fire. İla Süleyman ve Ali Süleyman da fenesterî hem ji xwe rehet bin. Yani mêze sîrî. Sîrî fenesterî. Bimeşe mê rehet bin. Evet. Fenesterî. Ew burada taleba taleb dê derbas biye emre. Sîrî emrê wehdeta menese. Ne var? Evet. Ve nehiye. Taleb şamlê ser nehiyê jî tê. Me got taleb derbas bibe nehî jî nehî jî dikeve binî. Ew qewlî Teala ve la tatgaw fîhî feyehille aleykum gadabi. Tuğyaniyê nekin wê nazil be ser we xezeba min. Fe en yehille. Vay la tatgaw nehî derbas biye em jê fayê muqedder idmarekî wacibî. Evet. Ve tehdîde tehdîdê jî dixebine. Tehdîd ew e taleba bi zor. Tamam. Yani me bijê çima te nekir. Te bikir yani. Tamam. Mesela la axerte illa ecelin qarîbin fe asaddaqe. Esas viya misal kirê misala tehdîdê viya misala ew ê tehdîdê ne viya misala erdê ye. Kes kare ji xwe de rabêje te çima min texîne te bikirina. Evet. Viya viya misala erdê ye. Erd taleba bi rifqe. Yani xwezîka te bikirina. Yani te bikiribûna, te min ecelekî nêzik da te min zû nekuştana belkî min sedeqa xwe dabûna, zekata xwe dabûna. Ê ku zekat nedaye cehennemê da bêje. Ya viya hemle kire ser tehdîdê nedîde nabêje haşî. Haşî nabe. Ne cîdayê. Yani viya viya nûşan li vir warê kiriye ew ê da warê nake. Dibim di dibê dibê ew. Edin qawaidê da ye kitaba ki xwe da viya hemd ke ser erdê. Tamam. Tamam. Yani viya niş çêbiye ve sev çêbiye. Misal viya nabe misal evê. Ya nabe misala tehdîdê. Viya dibe misala erdê. Tamam. Tine binî yaznekî ew e. Ve tehdîde. Ser wê tişkî Ve tahliller. Haşiye tine. Hadisi. He? Sıcayesi. Heye haşiye. Neresi? Tamam. Sıcayesi. فالكل لأن الجيري قلتيه هو تحديد أي طلبة بحث وإزاء الطلب المتأكد قول آخر لا لا تؤخذ أجل خير أيديكم منك تأخذ. قال بعض والظاهر أن الأولاد في أمثال هذا تكون لمجرد التمني فيكون التقدير ليتك أخذتني خشى مسألة فيها عرض يجي تمني وأصل صدقة تصدق. قال بعضهم الجهاد جداي. تمام يعني Tamam. تحديد الطلب بحث وإزعاج الوجوه ناصر. تمام Tamam. جواي قوتيه جواي قوتيه المهم أول شيء كتابك أخذ ورد بيش. والتمنية تمنية يستخبني خو نحو يا ليتني كنت معهم فأفوز خوزيك أزبان بما من قزاش بنا يعني فأنا أفوز نوري. Evet. وذات ليت تمني تمني در باس فيها بشي فاي أن قدراتي مالاي واش بيها. والترجي ترجي تخبني خو. تمام Evet. تمني أوي يعني طلبات تشتي يا نم كنا يا برزوري ترجي تشيخ أميدا ما ده كقوله تعالى لعلي أبلغ الأسباب أسباب السماوات فأطلع إلهي إلى إله موسى. هي هي از بيجي أسباب أسمانا يعني أود بيشه فرعون هامان رضي هامان وزيريه يا هامان ابن دي صرحا شو من هو كل كشيكة لعلي أبلغ الأسباب أسباب السماوات بيجي أسمانا از إله موسى بينه صاش ما مش يعني. Tamam. تمام فأطلع يعني فأنا أطلع شيء بري ترجي در بس العالية في قراءة بعد صد بالنسبة أطلع إيه كنت نفع أطلع أن تقدير إيه كنت نفع أطلع أن تقدير نكنة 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 في قسم فهمت كيف؟ Evet. والدعاء طلب شامل ليس الدعاء الدعاء يتخمن يخو. تمام Tamam. إيه كنت نفع أطلع حتى صار أبلغ كنا لعلي أبلغ الأسباب فأطلع راسا ما قلت طلبت شامل سر دعاء يشنيك قول الشاعر ربي وفقني فلا. Adile an senenî saîne fî xeyrî senen. Ya Rabbî tewfîqan bidî. Ez der neyêmê ji rêya wanê ku dimeşin yanî diçin di qencê rêya de. Fehmt kî? Nerêse. Yani Rabbî weffiqnî weffiq tabî emr mana dua ye çünkü ji Xweda dixwaze. Nerêse. Tewfîqan bidî fela fe en la adile. Em tiştê muqedder îbarek wacibî. Nerêse. Wel istifame, istifame ji dixebinê xwe, ev di vir da taleb, ke qewlî hel te'rifûne lubanati fe'ercû en tuqda feyertedde ba'du ruhi lil cesedî. Hel te'rifûne lubanati hûn ihtiyacê min zanin, fe'ercû ku ez jî umîd bikim, en tuqda ji teref we da bên kirin, feyertedde ba'du ruhi cesedî, wê çaxê vegerekî ruhê bal ceseda min. Me werê. Nerêse. Hel te'rifûne lubanati fe'ercû fe en ercû. Ew feyertedde etfe. Fe'ercû en pişê muqedde marek wacib feyertedde xwe etfa serî nû mensûb e. Tamam. والعرض عرضيش خبني خو طلب كقوله يا ابن الكرام ألا تدنو فتبصر ما قد حدثوك فما راء كمن سمع. يا ابن الكرام يا كوري جاميرا ألا تدنو مز عرض عرض معناه يا دون لو عرض ما تنيزك نابي يعني نيزك بذا فتبصر تبذيني ما قد حدثوك تي كشتر قوتنه چما تبذيني چونكي فما راء كمن سمع اد بينه نوكا اد بيزه يترو بيستن نيكه. كل بين ديتنو بيستن هيك. Nerêse. Tamam. و يا ابن الكرام ألا تدنو فتبصره. فألا تحديدية شيء ألا عرضية وفتبصره في بشتي فاي أن مقدد بارك واجبي. فهم Tamam. كيف؟ Nerêse. واشترطت في الطلب أن يكون بالفعل نقول طلبه بفعله. يعني بشتي فاسبية ومعية وفاسبية يا ريت بالي يا نفيا محضر بصبه يا طلبه بفعله. شو ما نقول بفعله؟ احترازا من نحو قولك نزال فنكرمك تنقابل فنكرمك. طلب هي نزال ما راح ينزل اسمه فعله اما نفعله. قلت قال طلبه فعله طلب هي اما طلبه اسمه فعله. شو Nerêse. قاسي بصفة المقدر؟ لا يبي فنكرمك. Tamam. والصح فنحدثك نابي فنحدثك من الصح شيء اسمه فعله اللي معناه اسكت طلبت ذا يا ما لا او نفعله. Tamam. في جواب اسم فعل جواب اسم فعل ده او يعني بالنسبه جواب اسم بالنسبه يعني احترازا من نحو قولك نزال وصف فنحدثك فنحدثك. Nerêse. في جواب اسم الفعل في شيء الجملة تبتوي يرسل. لا بخوينة احترازا من نحو قولك احتسابا من نحو قولك نزال نزال فنكرمك فنكرمك وصح وسوف فنحدثك. فنحدثك. ايه دواماوي في الجواب اسم الفعل فإنه بالنسبة لا هي يجوز. أليس بالنصب؟ Bir parantez içine almış. شيء نعم بالنسبة نجازت فانا شيء جيري ميزة جيري. لا يجوز. ففي جواب اسم الفعل فإنه لا يجوز. لا يجوز النصب yani. النصب düzenlay. Ve sonrasında yazıyor. Şahsı. Yani şey kitabı da kitab yani şey. Ve nusayı yani şey evci yani şey. Bize göre ne bece bir nasbi. احتراز من نحو قولك نزال فنكرمك. Çünkü تلك نسبة بيجي. Evet. وصف نحدثك. احتراز yani şu vana بنسبة نايني. تمام. Tamam. في جواب اسم فعلي. جواب اسم فعلي ده كواتنا فانا رفعين. يبجي بالرفع يجب تشكيله بيجي. تمام. Tamam. Şimdi بيقول كده طلبة فعلي اللي ده بس المقدم جرى طلبة فعلي بيبدأ المقدم نبي. تمام. Tamam. بیا بنسبه نای وقتی بیا بنسبه که بیا بنسبه وانا بنسبه آتنا وانا بنسبه نای کی حرمان ما کتاب. ولا فنكي مكة سفن نجازة كاتب ولا يعني شراب شكل. Yanlış. Gene var ne bece بنسبه. Tamam. Tamam. تمام. هو احتراز من نحو قولك نزالي فنكرمك وصفا نحدثك بالنبي النسبي يعني بالنسبة وين ممنوعة. Evet. تمام يعني بالنسبة نهني. Tamam. في جواب السؤال فإنه لا يجوز. Yani ya jî ha wextê ku me ser feyne la yûzû gotiye ya meriv kare bêje ihtiraz min nehwi qal ke nezalê fenukrîmeke wê çawa ku i'rab kirine. Nerê. İhtiraz ve sefen hadisekê bi nesb vana ji ber derdixe. Ku cewaba ism fêde ku mirab nesbê bêjin. Çimkî feyne la yûzû ev vî şeklî necaiz e. Yani çaxê bû çi? Ku nezalê fenukrîm bû ke bû se fen hadîsû bê. Wê çaxê dibe. Fêm kir? Nerê. Hilafen yani ku em bêjin piştî ism fi'lê bi nesbê agoya ji ber derxistine. Çimkî piştî ism fi'lê bi nesbê necaiz e. Tamam. Hilafen Kisai fi zalike mutlaka. Kisai gotiye na piştî ism fi'l talebê mutlak caiz e. Yani gotiye piştî ism fi'lê fi'l ama talebtê ism fi'l talebtê da hebe caiz e. Tamam. Mutlaka çi lafzê ism fi'lê û lafzê ew emir wek hev bin çi ne wek hev. Tamam. Mesela seh lafzê wan ne wek hev e. Mana Evet. uskute. Ama nezalê mana inzile. Nerê. Ew mana inzile lafzê wan wek hev e. Em mutlakan çi lafzê wan yek be çi ne yek be. Tamam. ولابن جني خلاف ابن وابن عصفور وفي إجازتي بعد نزاله ودراكي قلتنا ونحوهما قلت بشي نزاله ودراكي بنزري وان المقدر تي Nerê. بنزري وان شنو مما في لفظ الفعلي إبلاز فعلتها نزاله انزل دراكي أديك نوري Nerê. دون سوا ما لفظ فعلتها تنا نا والنحو بنزري وما في معنى فعل دون حرف إيه معنى فعل دون حرف فعل دون ده تنه شو يسمى معنى اسكت هي معنى Nerê. فعل ده هي اسكت هي وما حرف فعل سين وكاف وتي تنه مهما عسى إن كفيفة اما حرف وي تي تنه نوري Nerê. ما نزالي دركي ده هنا إذا ميزة ابن عصفور قلتنا وقت أو اسمه فعل كلاف زوان وفعل يكبه أمشيهم قدرتي Nerê. جواب وان ده أن قدرتي Nerê. في جواب وان ده وره و إيه لفظ وان نك بقولنا هاي أما أو تقول كسايد تقول نا لفظ وان لفظ وفعل وكبج نوكبه يعني نزالي بيجي صح بيجي فطناك بيشتي وان أن مقدر ناي. Tamam. تمام. Tamam. وقد صرحت في هذه المسألة في المقدمة في باب اسم فعل في مسألة zaten باب اسم فعل دم ya açık açık bu. Neresi? Tamam. Tamam. Ne güzel nuri. Neresi? Ne nuri? Pırnama mısın? Şu kasmayı. Yok aslında. Haydi mukaddim. المسألة الرابعة مسألة شرع بعد أول المعية بشيء هو معنى معاج أن مقدرة المرأة واجبي أو إذا كانت مسبوقة ما قدمنا ذكره وقتها هات بدر باسكرين بشيء ما ذكره در باسكر يعني يا نفيا محد يا اجتلبا فعلي. Neresi? بيجي كده زامبي يا جرى نفيا محد در باسوبة يا طلبة فعلي. مثال ذلك قوله تعالى ولما يعلم الذين جاهدوا منكم ويعلم الصابرين يعني وأن يعلم الصابرين هو بشو هو معناه معه ونفي بحث البصير لما يعلم. Neresi? وقوله تعالى مثال ذلك وقوله تعالى يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين وأن نكون. Neresi? إذا ما بش ها لا نرد ولا نكذب ولا نكذب أو أن نكون عطفة شو اعتصر لك لوما. Ha, evet. ولا وأن لا نكذب يعني ها دول أن مقدرة شو çünkü تمانية در يا ليتنا طلبة فعل در ثمانية. Neresi? إذا في قراءة حمزة بن عامر وحفص وقال الشعر وشعر قوتيا ألم أك جاركم ويكون بيني وبينكم المودة والإخاء مع نجيراني وبو تبيك آرام نودا حسكرن هبو وبراتي هبو ويكون يعني أن يكون فاش Tamam. در باس بيه وهم نفي در باس بيه لن هم استفهام در باس طلبة فعلي. Neresi? وأن بشي وأن مقدرة المرأة واشبه. وقال آخر شعرات نقوتيا لا تنهى عن خلق وتأتي مثله عار عليك إذا فعلت عظيم نهينك أخلاقك تدي تجوك ويبكي عار عظيم عليك إذا فعلت عيبك ما زاش ترى وقت توابكي فهمت Neresi? وتأتي يعني وأن تأتي شو ما تشوف نهي درباس طلبة فعل درباس لا Neresi? تنهى نهي نتا ملويا Neresi? نهى ينهى. Zaten ha şey. وتقول لا تأكل السمك وتشرب اللبن ويشغل النبي صلى الله عليه وسلم عطوا تأكله. Tamam. تبيج وتشرب اللبن النبي صلى الله عليه وسلم استئنافه. أما مسالمة لا تأكل السمك وتشرب اللبن يعني وأن Neresi? تشرب المقدرة çünkü طلبة فعل در وصفه لا تأكل نهي. Tamam. إذا فتنصب تشربات منصوب كي إن قصدت النهي عن الجمع بينهما çünkü هو معيته يا يعني مع سين نخون تملك مشيد خون بهبرا نخون. Neresi? بهبرا وقت قصدت نهي به أبي أبي هو معنى معي. Neresi? وتجزم تقلبي وتشرب اللبن لا قيس حركة يقصد تشرب. Neresi? تميزوم تكين قصدت النهي عن كل واحد منهم لا تاكل سمكة ولا تشرب اللبن نعم عسيب خو نشيخ. Neresi? أي لا تاكل السمكة ولا تشرب اللبن وترفع وتشرب تخيني إن نهيت عن الأول وبحث الثاني تنهيج لا تاكل تكي وتشربوا تسبستكي. Yani وش معصي نخو وتشرب اللبن شو بخو. Neresi? أي لا تأكل السمك ولك شرب اللبن اشترى serbest. Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. تمام. Tamam.